كاش مارب كاش كليم جود جيم يس جيم يس بيست اوف فاول عثمان جابير جود جيم اغني اغاتي في غير نخمان اغاتي في غير نخمان او لقمان يا ويل اوه يا اغاتي في غير نخمان كليم جوش كليم شعبات مارا فونشا بوت على كليمة بقوب كليم جوش اغاتي في غير نخمان مانا كيا لولا فضل فريه بانشان بس كده بچے سے بات نہیں یار اس کی میں نہیں ایسا لگ ہی رہا ہے ہم کھیل رہے ہیں کل صبح ساری گیم وہ کر نائس یار پکڑ لے اگر میری باؤنڈ ہم لیٹ ایٹ نہیں سی خپل شاڈو کی چمس شی بیم ہونی سی اپنی لانگ آو کنا فاس بریک کی دیتی ہے گول سکور ہو پائے ہو کو اوئے شفٹنگ شفٹنگ بال دے نا یار ٹیکنیکل لگا ہاں وہ تلے ورک وہ جیتا گورا سر گورا छोटे एमी धोनी के साथ खेल रहा होगा कुछ तो आता ही होगा ओ तेरी बाल है फाउल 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 कार्ड बॉल جبیرے اٹھ لے اتنا گھماؤ پھر جاؤ اندر شو جبیرے خدا والا تو بہت جبیرے فارم میں آ رہا ہے او کنا یار بالو رسیل تا بس بلتے نے بیسو کچھ تھی ابھی سفر ہے اوئی چ بان اون خلی ہے تا وہی پورا دی پورا دی ڈی کہتا وہی دلتا جتا تا رہتا ہو کہ خپل کر شری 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 چرتا نہ چرتا بیا جوڑ چیز ہے دیکھا دیکھا فٹ بال کی نہیں ہے بالکل यार हम तो ऊपर सर हो ओ स्टॉप पास बहुत आला यार सलीम गुड साइमन 9 पॉइंट्स है सिर्फ भाई ले जाएगा